اور اصلی جمع گیا غائب اندھیرا ہو گیا مل کے کر لو اور اصلی جمع گیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا مل کے کرو نور اصلی چمک گیا غائب اندھیرا ہو گیا حشر تک پاک روان سجدہ گوا پڑ گیا حشر تک پاک روان سجدہ گوا پڑ گیا یہ چڑا تو میرے آقا کا پھیرا ہو گیا مل کے کرو نور اصلی چمک گیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا نور اصلی چمک گیا غائب اندھیرا ہو گیا یا رسول اللہ کتنے بختان والے سر لوگ یا رسول اللہ کتنے بخت والے سر لوگ جنہاں دی قسمت دے وچ دیدار تیرا ہو گیا مل کے کرو نور اصلی چمک گیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا نور اصلی چمک گیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا تھا سویرا ہو گیا نور اصلی چمک گیا غائب اندھیرا ہو گیا نور اصلی چمک گیا غائب اندھیرا ہو گیا اللہ جل وعلا دی حمد و ثنا تو بعد درود پاک صاحب الاولاد امام الانبیاء سید الانبیاء اشرف الانبیاء خطیب الانبیاء فخر موجودات باعث تحقیق کائنات صدر کائنات صدر بزم کائنات زینت بزم کائنات مصدر کائنات احمد مجتبی جناب محمد مصطفیٰ
صلی اللہ تعالی علیہ وبارک وسلم آپ کی ذات طیبات کروڑ مرتبہ درود و سلام کا نذرانہ عقیدت عرض کرم تو بعد صدر زیوکار گلشن علماء دی بہار نعت خانہ شیر اسلام حفاظ کرام قرآن حضرات نقیب محفل مہمانان گرامی معززین علاقہ عزیز مسلمان بھائیوں، اج تو ساتھ میں حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد پاک دی محفل سجا کے جامع مسجد غوثیہ رضویہ چک رساوہ دی سرزمین دے الحمدللہ اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دی نگاہ عنایت دے نال اتنے بیٹھے ہاں۔ دعا ہے رب کائنات حاضری قبول فرما کے اساں گناہگاراں دے واسطے ذریعہ نجات بنائے۔ اسٹیج کی زینت مقتدر علماء کرام سادات کرام، الحمدللہ میرے تو سینئر میرے سر دا تاج نے رب کائنات علماء حلقہ دا سایہ ساڑے سرہ دے ہوتے قادر قائم و دائم فرمائے۔ بالخصوص اج دی اس محفل پاک دی روح رواں اج دی اس محفل پاک دی آپ زیر صدارت بھی فرما رہے نے پیر طریقت و راہبر شریعت حضور قبلہ پیر سید شفقت منیر شاہ صاحب آستانہ عالیہ پنجم شریف آل نبی اولاد علی فخر السادات پیر طریقت و راہبر شریعت حضور قبلہ پیر سید زاہد حسین شاہ صاحب قاظمی گولڈوی زید شرفہ آستانہ عالیہ آقی شریف امام و خطیب جامع مسجد حاضہ دیگر علماء کرام عزت امام حضرت علامہ مولانا قاری ظفر اقبال کیلانی صاحب اور بانیان محفل عزت امام جناب ملک محمد یونس صاحب انہوں نے صاحبزادگان برادران، اگر میں نہ نہیں جانتا تواڈے وچوں بھی میں یقیناً کسی کا نام نہیں جانتا، اگر جانتا ہوتا تو اپنے لباں تے رکھنا سعادت سمجھ لینا۔ نہ نہیں جانتا یہ گل ضرور جاننا جس پاک نبی کی محبت لے کے اکٹھے ہو گیا۔ لجپال اتنے کریم نے پہلے بندے تو لے کے آخری بندے تک سارے آقا سارے ناموں بھی جانتے ہیں، حضور ساری نیت کو بھی جانتے ہیں۔ ماشاءاللہ یقیناً تسی نماز عشاء تو لے کے مسجد کے اندر تشریف فرماؤ، میرا مالک آباب دی محبتاں نو اپنی بارگاہ کے اندر قبول فرمائے۔ المحبوب ساؤنڈ سسٹم الحمدللہ ساڑھے ضلع منڈی کا ایک مقبول ترین نام ہے۔ میں انہوں نے واسطے جتنے بھی عمانے ہی دعا کرتا کہ میرا مالک حضرت خواجہ محبوب عالم سیدوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ کا صدقہ مالک کرم و مزید برکت عطا فرمائے۔ کیا دعا آمین۔ ماشاءاللہ دوستبا کچھ بار بھی نہیں تھے، اندر بھی جگہ ہے، اگر کوئی محبت کے نال اندر تشریف لانا چاہے تو آ جائے، تو بہتر ہے کہ میرے واسطے آپ کے نال گفتگو کرنا آسان ہو جائے گی۔ حضرات گرامی بلا تمہید ان لفظوں کے نال گفتگو کا آغاز کراں گا۔ سانو دکھ ملے اسی اپنے نبی کو یاد کرتے ہیں، خوشی ملے اپنے آقا کو یاد کرتے ہیں۔ کیوں؟ وجہ کیا ہے؟ رب کائنات کی ذات تو بعد اور نہ ہی ایسا کوئی نہیں، دکھا میرے لگیے دکھ دور ہوتے ہوں، خوشیاں میرے لگیے خوشیاں دوبارہ ہوتی ہوں، فقط نام مصطفیٰ ہے ایسا صلی اللہ ماشاءاللہ صلی اللہ علیہ وبارک وسلم، حضور کا نام ہی ایسا نام ہے۔ الحمدللہ دیکھو ساڑھے کل خانیاں ہوں، ساتے ہوں، 10ویں ہوں، 40ویں ہوں، سالانہ ہوں، بچیاں دیاں شادیاں ہوں، عقیقے ہوں، یا جناب والا حضور کا میلاد ہوئے معراج ہوئے، کوئی بھی محفل ہوئے، ذکر حضور تاجدار ختم نبوت ہی ہو رہا ہے۔ نعرے یا رسول اللہ دی لگ رہے ہیں، کیوں؟ وجہ کی ہے سانو دکھ ملے اسی اپنے نبی کو یاد کر لیتے ہیں، خوشی ملے پھر بھی اپنے آقا کو یاد کرتے ہیں۔ بیلیا اس کائنات کے اندر اور نہ ایسا ہے ہی کوئی نہیں کہ جڑا دکھا میرے لگی ہے دکھ دور ہوتے ہوں، خوشیاں میرے لگی ہے خوشیاں دوبارہ ہوندیاں ہوں۔ میرے نبی کا نام ایسا نام ہے
جس ویلے نبی خدا دی قسم بندہ دکھی ہوئے تے خوش ہو جاتا ہے، بندہ سکھی ہوئے سکھ زیادہ ہو جاتے ہیں۔ نبی کریم امام الانبیاء کے غلاموں، میرے مصطفیٰ کریم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ نے پیارے دادا جان جناب حضرت عبد المطلب پاک کعبے دے کنجی بردار مکے دے سردار بڑی جاہ و جلال اللہ شان و شوکت اللہ عزت اللہ اچھی پگ اللہ میرے مصطفیٰ دا سونا دادا جدوں انہاں نے اپنے پتر جناب حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم آپ کے پیارے والد اطہر آپ کی شادی جناب حضرت سیدہ طیبہ طاہرہ جناب حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں تو ساڑھے ماپے قربان ہو جان بیلیا اے او مائیں کہ بعض ماما کائنات کے اندر ایسی آنے جنہوں نے رب نے ولی پتر پیدا کیتے جنہوں نے گودا دے اندر ولی پتر آئے کوئی ماں ایسی کائنات کے اندر جس ماں کی گودی کے اندر رب کائنات نے حضور پیر سیال کو پیدا فرمایا کچھ ماما ایسی جنہ ماما کی گودیاں کے اندر گولڑے دے تاجدار آئے کچھ ماما ایسی جنہ ماما کی گودیاں کے اندر اللہ دے ولی پتر آئے میرے نبی کی وہ ماں ہے جس ماں کی گودی کے اندر صرف نبی نہیں بلکہ ختم نبوت کا تاجدار نبی پیدا فرمایا ختم نبوت کا تاجدار نبی اج لوگ حضور کے ماپیاں دے بارے دے چلی قبلہ گل کر جاتے ہیں نہیں میں کہنا کہ رب کائنات نے اس کائنات نے نا اپنی نگاہ قدرت پائی نگاہ قدرت پائی رب نے دیکھیا اس پورے جہان دے وچوں جڑے چنگے ماپے لگے انہاں نوں مصطفیٰ عطا فرما دے جڑے ماپے سارے نالوں چنگے لگے نا انہاں دی گودی دے اندر آمینہ دا لال پایا شادی ہوئی انہاں دی آپس کے اندر جناب حضرت سید آمینہ پاک کی جناب حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نام توجہ رکھا لے انہاں جناب علماء نے لکھا کہ چند مہینے گزرے جناب حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ملک شام تجارت کی غرض نال چلے گئے اور بڑھڑا باپ کعبے دا جا کے قبلہ شاہی طواف کرنا تے طواف کرنا نا طواف کر کے انج ہاتھ چک لینے رب دی بارگاہ دے اندر ایک کوئی دعائے لبا تے یا اللہ میرے پردیسی پتر دی خیر کری پیو خدا دی قسم پیو ہی ہوتا ہے مانیاں بھی بڑیاں شفقتاں نے لیکن کدی ابے نو بھی تے کھول کے ویکھی نا یہ دل دے اندر بھی بڑا اولاد دے واسطے نا ایک بڑی محبت ہے ویکھن نو سخت ہوتا ہے لیکن یہ دل دے اندر بھی رب کائنات نے اولاد دی محبت پائی ہے پتر پردیس کے اندر ہوندے نے نا تے خدا دی قسم ماپے انہاں راواں دیاں بھی دعاواں کردے رہندے نے جنہاں راواں تو پتر گیا ہے جنہاں راواں تو پتر نے واپس آنا ہے انہاں راواں دیاں بھی خیراں منگدے رہندے نے ماپے میرے نبی دے دادے جناب حضرت سیدنا عبد المطلب پاک نے نا کعبے دا طواف کرنا تے ہاتھ چکنے یا اللہ میرے پردیسی پتر دی خیر کری ملک شام کے آئے مڑ کے واپس نہیں آیا نوی شادی ہوئی ہے میری تھی آمینہ پریشان ہے سیدہ آمینہ پاک فرمانیاں نے میں ہر روز اپنے سر دے سائیدیاں راواں اڈیگنیاں کہ کدوں میرے سر دا تاج آئے گا یہ دیاں نو انتظار ہوتا ہے اللہ سب دیاں دے پردے سلامت رکھے نبی کریم امام الانبیاء دے غلاموں جدوں جناب حضرت عبد المطلب پاک نے گھر دے اندر آنا نا تے سیدہ پاک نو ویکھنا حضرت آمینہ پاک نو دلاسا دینا تے پھر ایک دیاڑے آپ نے دل دے اندر نا بے چینی بڑی ہے آپ نے جناب والا حارث کو بلایا تے بلا کے کہندے نے اج میرا دل بڑا پریشان ہے جانا میرے پردیسی عبداللہ کی کوئی خبر تے لے کے آ نبی کریم امام الانبیاء دے غلاموں میرے مصطفیٰ کریم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ دے جناب والا دادا جان فرماندے نے حارث جانا میرے پردیسی عبداللہ کی خبر لے کے آ آپ جناب والا
جدوں گئے نے مڑ کے واپس آ گئے نے جدوں واپس آئے نے تیرے دن لجپال دے قریب آقا دے پیارے دادا جان آپ جناب والا کعبے دا طواف کرتے جا رہے نے اج جناب والا حارث نے جڑی خبر سنائی حارث جناب والا جناب حضرت اللہ پاک کی ماں کی خبر لے کے آیا ہے اور انشاءاللہ کبھی باپ کسی پتر کی ماں کی خبر نہ سنے جب جناب والا پتہ لگ جاتا ہے اپنے کو پتہ لگتا ہے میرے جگر کا ٹکڑا کائنات تو چلا گیا ہے میرا جوان پتر کائنات تو ٹر گیا ہے میری خدا کی قسم اٹھا کے کہنا اس کائنات کے دل نہیں لگتا بابا کہتا ہے میرا لک ٹوٹ گیا ہے جب میرا جوان پتر کائنات تو گیا ہے میرے آقا لجپال کا پاتا جان میرے کعبے کا طواف کیا کرتا ہے حارث قریب آیا ہے آپ کے جناب والا رول لگ جاتا ہے میرے پاک نبی کا دادا فرماتا ہے میں سمجھ گیا جناب حضرت اکبر پاک کا انتقال ہوا آپ مدینے دے اندر آئے شدت کا بخار آیا ہے مدینے دے اندر آپ کی موت واقع ہو گئی ہے آپ نے مان کے جناب والا حضور دے مدینے سر جناب حضرت اکبر پاک کے سسرال انہوں نے اوتھی جناب والا دفن فرما دیا ہے خطوں کی طاقت کا باوری بڑا کم سی آپ نے آنے کی خبر مل رہی جناب حضرت اکبر پاک عبد المطلب پاک نے جو خبر سنی ہے میرے پاک نبی کا دادا انہیں کعبے کا غلاف پکڑ کے اج زمین سے بہ گیا ہے اکھا دے اندر آنسو دی لڑی ہے آسمان پر منہ کر کے آ گئے نیلی چھت دیا مالکا میں تیری رضا پہ راضی ہوں جن تو راضی ہے جن میں راضی ہوں مولا تیری بارگاہ میں لے گئے اب نبی کا دادا دعا پہ کرتا ہے مولا میرے صبر دے دے اج میرا جوان عبداللہ کائنات کو جلا گیا ہے میرے پاک نبی کا دادا جلا گیا اج سارا دن گزر گیا ہے اج کعبے دے اندر بیٹھ کے رو دیا لوگوں کو خبر بھی نہیں ہے لوگ قریب آ گئے اور مکے دیا سردارا اٹھنا کر چلیے آپ فرماتے ہیں لوگوں میں کیویں گھر جاواں گھر دے میری دھیا بیمارے میں اپنے سامنے کیڑا ہونے گیا کس منہ سے نال جا کے اپنی بیٹی آمینہ کو خبر سنا کہ میرا جوان عبداللہ کائنات چلا گیا ہے میرے نبی کا دادا ہے کھول روٹیاں دے ہاتھ رکھے آئے جس سہارا لے کے اٹھے آئے آج اٹھیا نہیں جا رہے پھر زمین سے بہ جاؤں ہے لوکی کہنے نے مکے دیا سردارا چلنا پھر چلیے میرے نبی کا دادا فرماتا آئے گا کہ لکیاں مارے جو نہیں کرے بھاوے تیئے لکھ بلا سے پتر جنا دے موت مارے یا جاوے پار ہنسے نبی کریم امام الانبیاء کی غلام ہو میرے حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے دادا جان فرماندے نے لوگوں میں کنے گھر جاواں جا کے دھی آمینہ کس منہ سے نال خبر دیواں کہ میرا جوان پتر کائنات تو ٹر گیا ہے نواں بھی یہی ہوندیاں نے کہ بندہ انہاں سمجھے تھے جس نبی کا میلاد منا کے آئی تو میں بیٹھے ہاں میرے پاک نبی دی بارگاہ کے اندر ایک کافر کی بیٹی آئی میرے حضور نے دیکھا میرے سر پہ چادر کوئی میرے پاک نبی نے اپنی مزمل والی چادر کو اتار کے دے سر پہ رکھی صحابہ کہتے ہیں یا رسول اللہ یہ کافر کی بیٹی ہے میرے پاک نبی نے فرمایا چپ کر جاؤ صحابہ
धी ते धी होती है, भावे अपनी होवे ते भावे गैर दी। नूंहां भी धीआं होंदियां ने। मेरे नबी के दादे ने फरमाया कि मैं धी आमीना के सामने किवें जावां। रात के अंधेरे के अंदर अज मक्के का सरदार उच्ची पग वाला जिहड़ा सर उठा के चलता सी, अज सर झुका के चल रहा। अज चाल चलन के अंदर किबला फर्क आ गया। क्यों? जवान पुत्र टुर जान तो खुदा की कसम दुनिया उजड़ जाती है, बंदे दियां सरदारियां खत्म हो जांदियां ने। अज रात के अंधेरे के अंदर घर तशरीफ लेके आए। जदों जनाब हजरत सैयदा आमीना पाक रज़ी अल्लाह तआला अन्हा हुजूर दे दादा जान के सामने तशरीफ लेके आई, तो मेरे नबी के दादे के हाथ विचों गोडी गिर जा रही है। अखां दे अंदर मोटे मोटे अथरू आ गए। इन्हें दोवे शफकत वाले हाथ सिर पे रख के फरमाने ने दी, आमीना सब्र कर लवी, मेरा जवान अब्दुल्ला कायनात तो चला गया है। नबी करीम इमाम लम्मी याद गुलाम तेरे तेरे लजपाल ते करीम आका दी वालिदा फरमा दिया ने, जदों मैं जनाब आला ये खबर सुनी है कि जनाब ये कायनात तो अब्दुल्ला तशरीफ लेके चले गए ने। फरमा दिया ने मेरे लगे आए कि मेरे पैरों के थल्लों जमीन निकल गई है। मैं जनाब आला दुख दे नाल बोलिया नहीं गया, अपने कमरे दे अंदर चली जा रही है। कमरे दे अंदर जाके मुसल्ला बिछा रहे आए, अपना सरवत से कायनात की बारगाह दे अंदर झुका रहे आए कि अर्ज कर दिया मारा जिन्हें तू राजी है आमीना इन राजी है। अज जनाब आला आमीना तेरी बारगाह दे अंदर अज इंतजाम करती जा रही है। अब्दुल्ला कायनात पे चले गए ने, लेकिन जनाब आला नबी दी मां तेरी बारगाह दे अंदर अज दुआवां करती जा रही है कि मौला अब्दुल्ला ने मेरी अमानत का अमीन बना के गया है। मेरे पेट के अंदर बच्चा या बच्ची पैदा होने वाला है। मेरे पेट के अंदर जनाब वाला जी अब्दुल्ला दी अमानत है। आज आमीना तेरी बारगाह दे अंदर और कोई सवाल नहीं कर दी, मौला मैनू एक पुत्र दे दे जिहदे सहारे दे नाल आमीना जिंदगी गुजार देवेगी, जिहदे बूहे ते आमीना जिंदगी दियां सवां तमाम कर देवेगी। मां प्यो दा पुत्रा दे बड़ा मान होंदा है। सैयदा पाक फरमादियां ने मौला मैं किसे नवे बूहे ते नहीं जाना चाहती, धियां दे वास्ते बड़े मसले होने में यार। अल्लाह समझियां धियां दे पर्दे सलामत रखे, क्योंकि धियां लई परदेस बाप पुत्रा लई जागीरा चुप रहना वो कुछ ना कहना, ये धिया धिया सल्लल्लाहु अलैहि वसल्लम आपकी जनाब वाला वालिदा फरमा दिया ने मौला मेनू एक लाल दे दे जिहदे सहारे दे नाल जिंदगी गुजार दे, जिहदे बूहे ते अपनी जिंदगी दी सवार तमाम कर दे। अज मुसल्ला आंसुआं दे नाल कादे जनाब अज सैयदा पाक दुआवां मंगदियां जा रही हैं। मेरे पाक नबी दा दाता इन्हें घर दी अंदर जब सैयदा आमीना दी निगाह पई है, अज मुसल्ला आंसुआं दे नाल नजर आंदा पिया है। मेरे नबी दे दाते दा दिल दुखिया है, हुजूर दे दाते दा दिल घर दे अंदर नहीं लगदा। आप काबे दे अंदर चले गए, काबे दा गिलाफ पकड़ के आसमान बल्लू करके हजरत मौला मेरे को दिया बिना रोटी देखी नहीं जाती, मैनू एक लाल अता कर दे, मेरे अब्दुल्ला की निशानी दे दे जिहदे सहारे दे नाल मेरी आमीना का दिल लग जाए। आप जनाब
والا دعا کرتے ہیں مولا میری امیدہ کو پتر دے دے میرے نبی دی ماں دعا دے کر دی یا اللہ میرے ایک سہارا عطا کر دے میرے ایک لال عطا کر دے ایک خمیدہ تاجدار بولے آپ کی فرما کرنے سکھ ستراری بھئی داڑھی ہوتی کہ آخر لوگ سیانے نبیوں بھی بنگے پر زر شاہ صاحب تشریف لے کے آئے ہوئے ہیں آپ نے خوش آمدید کہیں نبی کریم امام الانبیاء تو جو ہے جناب نے ایک باری محبت جناب بولو سبحان اللہ ماشاءاللہ اللہ تواڈے اتفاق کے اندر برکت عطا فرمائے میں نا 36 منٹ ہو گئے جو کتاب کرنے کر رہے ہیں 36 منٹاں اندر میں ایک گل نوٹ کی تھی پریشان نہیں ہونا جتنی دیر تو ساتھ ہے اتنی دیر کتاب کرا گا اب یہ نہ کہ ابھی انہوں نے ٹائم نوٹ کیتا ہے لیکن یہ کہ 37 منٹ ہو گئے نے میں جڑی گل نوٹ کی ہے نا حضور شاہ جی میں کہ ویکھیا کہ میں کہ ایک دفعہ وقفہ لیا ہے تے باہر والے دوستاں نے آکھیا سی سبحان اللہ ہن وقفہ آیا تے پھر جناب اندر والے دوستاں نے کہا سبحان اللہ مینوں ایک گل محسوس ہوئی ہے کہ باہر والے کہندے نے کہ ایک باری اسی آکھاں گے ایک باری تسی آکھاں گے اسی ایک باری ساہ کڈاں گے اگلی باری تسی ساہ کڈ کے ہاتھ لے آئے اللہ تواڈے اتفاق کے اندر برکت رکھے ایک دوسرے کا ساتھ کٹا کے آکھی جاؤ بھاویں جویں بھی آندے ہو ایک باری رڑ کے آکھو سبحان اللہ ماشاءاللہ کیا بات ہے اللہ کی جوانہ دی جوانی کے اندر برکت عطا فرمائے ایک باری سجدہ بازو لہرا کے سینے میں دل لا کے بولو سبحان اللہ کریم امام الانبیاء تو غلاموں میں مصطفیٰ دی ذات پاک کے نال پیار کرنے والے کیا بات ہے تواڈے چہرے پہ مسکراہٹ آئی ہے نا الحمدللہ میرا دل خوش ہو گیا ہے اور مینوں پڑھنا آسان ہو جائے گا اللہ پاک کریم آقا دے غلاموں میرے پاک نبی دی ماں نے بھی کرنیاں حضور دے دادے نے بھی کرنیاں کڑی دا تاج کہندے سکھ پتراں دی گاڑی ہوندی آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی وغیرہ کر کر ادھر بہانے رب حبلی من الصالحین رب لا تذرنی فردا وانت خیر الوارثین اللہ دے نبی بھی اپنی بارگاہ دے اندر منگتے نے دعاواں اللہ اس میلاد پاک کا صدقہ جتنے بھی اولاد بیٹھے ہیں سادات کا صدقہ میرا مالک سب بھی اولادیاں دیاں جوڑیاں نو اولاد دے نال نور اللہ نور فرمائے آمین کہہ رہے نبی کریم امام الانبیاء و غلاموں میرے آقا دی ماں نے بھی کرنیاں دعاواں حضور دے دادا جان نے بھی کرنیاں دعاواں تے ایک دن سیدہ پاک فرمانیاں نے کہ میں مصلی بچھا کے اللہ دی بارگاہ کے اندر دعاواں بھی کر دی میرے کن کے اندر حاطف غیب دے وچوں آواز آئی آمینہ نہ رویا کر چھڑ دے رونا پریشان نہ ہویا کر اپنا سہارا کوئی نہیں ہے اسی تینوں ایسا لال دین والے ہاں جڑا صرف تیرا سہارا نہیں دو جہاناں دا سہارا بن کے آ نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی الحمدللہ اسی حضور دے صحابہ دے بھی نوکر مصطفیٰ دی آل دے بھی نوکر نبی کریم امام الانبیاء و غلاموں اچھا بھی قبلہ سوال یہ ہے رب کائنات نے فرمایا حاطف غیب دے وچوں آواز آئی آمینہ نہ رویا کر اپنا سہارا کوئی نہیں ہے اسی تینوں ایسا لال دین والے ہاں جڑا دو جہاناں دا سہارا بن کے آن والا ہے
سونا رحمت کا تاج پا کے آنا لائے جنی شان ہوئے گی وما ارسلناک الا رحمت للعالمین. میرے آقا دی والدہ جناب حضرت سیدہ طیبہ طاہرہ جناب حضرت سیدہ آمینہ پاک فرمانیاں نے آواز کرنا دے اندر آن دی دے میرے جسم دے وچوں خوشبوواں دے ہلے آنے لگے. میرے دل نوں سکون آ گیا کہ بس ہون رب کائنات مینوں کوئی عبداللہ دی اعلیٰ نشانی دین والا ہے. اچھا جناب گل کرن دا مقصد یہ ہے میرے نبی دا دادا کعبے دا غلاف پکڑ کے روندا رہا. سیدہ پاک نے مصلی کر کیتا آنسواں دے نال یا اللہ مینوں پتر دے دے مینوں پتر دے دے. جدوں حضور کائنات تے آئے ہون گے جدوں میرے آقا کائنات تے آئے ہون گے کہ دسو تے صحیح نہ میرے نبی دے ماپیاں نوں کتنے چاہ چڑے ہون گے یار. اللہ سب دے پتراں دی زندگیاں دے اگر اللہ نہ کرے مثال دے رہے ہیں کسی کا پتر شادی تو بعد اس کائنات تو چلا جائے اللہ وہ نشانی دینا ہوگی. اللہ وہ نشانی وہ بیوی کو وہ پتر عطا کر دے. دسو بھی وہ ویڑے کے اندر کیڑے چاہ ہوں گے اس کا جے اس ویڑے. اچھا میرے یہ دسو وہ بندے اس دیہڑے منہ بنا کے بیٹھے ہوں گے یا خوشیاں منا رہے ہیں کیوں؟ پھر جناب جدوں معراج شریف کا مہینہ ہوتا ہے ایڈا پرچہ ہوتا ہے فیس بک کے ایڈا پرچہ نبی پاک کے ماپیاں تو لے کے حضرت ابوبکر کا دور آیا حضرت عمر کا دور آیا حضرت عثمان کا دور آیا حضرت جناب فلانے کا دور آیا حضرت امام ابو حنیفہ کے داتا علی میری فلانے تک کسی میلاد سے خوشی نہیں کی تھی. میں کر دے کی رہے تو نال سے وہ کر دے کی رہے نے مینوں یہ دس نہ جو انہاں میلاد سے خوشی نہیں کی تھی. میلاد ہے کی اسی سمجھتے نہیں. میلاد ہے حضور دی آمد تے اللہ دا شکر ادا کرنا رب دا شکر ادا کرنا. جی صحابہ میلاد نہیں منایا میں کہ جی ٹھیک ہے صحابہ میلاد نہیں منایا تو صحابہ پھر کیتا کی ہے. خدا دی قسم چاہ کے آنا میرے بھائیو میرے نبی دے صحابہ جدوں رل بندے سن انہاں نوں اور کم ہی نہیں سی ہوندا وہ گلاں ہی مصطفیٰ دیاں کردے سن. حضور تاجدار ختم نبوت دیاں گلاں میرے نبی دیاں گلاں کردے سن. کیوں چاہ انہاں نوں ہوندا ہے جنہاں دے ویڑے خوشی ہوے. نبی کریم امام الانبیاء غلام میرے مصطفیٰ کریم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ نے جناب عالم آپیاں کو جناب حضور بھی مان وچا چڑھ گیا ہے. میرے نبی دے دادے نے جناب عالم اہل ترین جناب پورے مکے دی دعوت کر دی تھی. جناب جناب عالم سر میں سے خود قربان کیتے میرے نبی دا دادا بھی خوشیاں منا رہے ہیں کیونکہ جناب مومناں نو چاہ چڑھ رہا ہے انہیں خوشیاں منا رہی ہیں. رب فرماتا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. فرمایا میں مومنوں تے شان دیتا ہے انہوں نے اپنا پیارا رسول عطا فرما دیتا ہے. اور پتہ لگیا ہے وہ جڑے میرے پتر جمے خوشیاں بھی ہونا کرنیاں دے اور کبھی تیرے گھر کے اندر پتر جمے کبھی دشمناں سے کبھی نہیں خوشیاں دی دیا. رب فرماتا ہے میں مومنوں کو دیتا ہے اور پتہ لگیا ہے میرے نبی دی آمد پہ جنہوں چاہ چڑھ گئے نے خدا دی قسم اٹھا کے کہنا وہی حقیقت کے اندر مومن ہے جنہوں مصطفیٰ دی آمد پہ چاہ چڑھ گیا ہے. یہ جناب والا علماء فرماتے ہیں جس رات نو لجپال تقریبا کا اس کائنات کے اندر تشریف لے کے آ رہے ہیں رب کائنات نے جناب جبریل پاک کو فرمایا جبریل آج جا زمین سے چلا جا زمین سے جا کے جنہ ماما دے گھر دے اندر آج بیٹیاں پیدا ہونے والی آنے. فرمایا میں رب تقدیر بدلاما تو تصویر بدل دے کسے سے گھر دے اندر بیٹی نہیں پیدا ہونے چاہیے. جناب جبریل پاک عرض کر دے رہے مولا وجہ کی ہے رب کائنات
نے فرمایا ہے جبریل یہ زمانہ ہے جہلیت چلتا رہا ہے اور مکے دے لوگی عرب والے دنیا میں چمر کے جناب پریشان ہوتے ہیں جنہاں دے گھر دی اندر بھی پیدا ہو جائے انہاں دے گھر دی اندر سفے ماتم مل جاتا ہے لوگی پریشان ہو جاتے ہیں وہ دنیا نو زندہ دفن کرن والے نے پترا دی خوشی کرن والے نے اس واسطے جناب آلہ آج سارے نو پتر دے رہے ہیں کوئی بندہ میں پریشان نظر نہیں آنا چاہیے گا آج سارا عالم خوشیاں منا لے کیونکہ میرا سونا یار آ گیا ہے فرمایا میرا یار آ کے لوگوں نے دسے گا اور لوگوں دھیاں نو زندہ دفن نہیں کر دیا کیونکہ دھیاں تے اللہ دی رحمت ہو دیا دے پھر اسی دھیاں عطا کر دے رہا گے آج جناب والا میں تقدیر بدلا کیونکہ رب کائنات نے جو جلال کسی نو کسی سمجھ کا ارادہ کرتے نے پھر جناب والا دیر نہیں لگتی اللہ کا قرآن بولیا وَإِذَا قَضَى أَمْرًا فَإِنَّمَا يَقُولُ لَهُ كُن فَيَكُونُ رب فرماتا ہے ہو جا بس ہو جاتا ہے رب کائنات نے تقدیر بدلی ہے جناب جبریل نے اللہ کے حکم دے نال ماما دے بیٹا دے اندر تصویر بدلی ہے اور جنہاں گھر دے اندر دھیاں آنیاں سن انہاں گھر دے اندر پتر آئے لے اج لوگوں نو چاہ چڑھ گیا ہے اج آمینہ دلال تشریف لے کے آ گیا ہے آئی تے کوئی شہر بولیا تے کہہ گیا ہے کہ پتر کسے دا جمے او سویرے خدا باپ مٹھائیاں دے تھال بڑے فنڈ فنڈیاں دے ہوتے فرق لکھا ہر کوئی یار توفیق دے لال بندے ساری اپنی ظرف دی کلہوں میں کوئی بندے مٹھائی تے کوئی مال بندے آمد ہوئی حضور لی جدو ناسے اللہ پاک نے مانو لال بندے یار اسی اپنی توفیق نال بڑھتے کوئی مٹھائیاں بڑھنے کوئی جلیبیاں بڑھنے کوئی پتاسے بڑھنے جویں دا دور آیا ہر دور کے مطابق خوشی ہوئی کدی پتاسے کھا کے چاہ چڑھتا سی کیوں جی کدی پتاسے کھا کے بھی چاہ چڑھ جاندے سن تے کدی وہ جناب وڈیرے 10:30 بجے دیسی شکر ہو گئی بابو میٹھا ہونا چاہیے کدی وہی کھا کے چاہ چڑھ جانا ہوں جناب زمانہ بدلیا وقت بدلیا خوشی کا طریقہ کار بدلتا گیا اگے لائٹاں ہوندیاں سن انہاں نوں مرچاں آندے سن اگے سانوں مرچاں لا کے چاہ چڑھدا سی ہن چائنا والے نے سہولت پیدا کیتی ہے نویں لائٹیں لا ایک شاہ جی قبلہ مزے کی گل ہے خدا کی قسم وعدے نے کہ اللہ تعالیٰ کبھی بندے کو مل جاتا ہے کہ ملو آتا ہے سیابا نے لائٹیں تے نہیں لائی تو میں کہ جے بجلی ہوندی تے خدا دی قسم وہ بھی انہاں لائی چھڑی میں کہ جے بجلی ہوندی تے انہاں وہ بھی لائی چھڑی تھی کہنے جی جھنڈے کو نہیں اٹھائے میں کہ وہ کپڑا دا کپڑا لبدا لائی جھنڈے نہیں اٹھائے انہیں سیابا نہیں کیتا میں کہ جڑا کام ہونا کیتا ہے تیرے کو ہوندا ہی نہیں تو انہیں بھی دیکھا پکائی ہے تے چار چڑیاں لائی ہے تے لائٹاں لا کے خوشی ہو گئی ہے میں کہ جڑا خدا دی قسم تو انہیں نا سیابا ملاد نہیں کیتا سیابا ملاد نہیں کیتا میں کہ جڑے کام ہونا کیتے نے نا
وہ ساڈے کول ہوندے ہی نہیں وجہ کی ہے سیابا پتر جناب والا پیش کیتے نے انہاں مال دے ڈھیر لا دیتے نے جناب صدیق پاک سارا مال لے کے آ گئے جناب عمر پاک اپنا مال لے کے آ گئے اوے استاد کے اندر ایک مائی اپنا بچہ 6 مہینے کا لے کے آ گئی مصطفیٰ دی بارگاہ کے اندر لے آ کے جناب پیش کر دیتا یا رسول اللہ اور کچھ ہے ہوندی تے پیش کر دی یہ 6 مہینے کا لال ہی قبول کر لو مصطفیٰ دی گود کے اندر ہے تاجدار ختم نبوت لکھتے پے نے سرکار حضور مسکراتے پے نے فرماتے نے مائی اسی غزوہ تبوک تے جانا ہے تے نہ تیر چلا سکتا ہے نہ تلوار چلا سکتا ہے ایدا کیوں کریں گے لوگ کہندی ہے سونے ہوئے تے مینوں بھی پتہ ہے نہ تیر چلا سکتا ہے نہ تلوار چلا سکتا ہے لیکن سونے کھانا تے جانا ہے نا زندہ باد زندہ باد انہیں گانا انہیں گانا انہیں آخیا یا رسول اللہ کھانا تے جان دینا لے جاؤ یا رسول اللہ اے دیکھا پکاڑیاں سوکھیاں نے چڑیاں لاڑیاں سوکھیاں نے پتر دینے اوکھے نے خدا دی قسم میں کہ جڑا سیابا کام کیتا خدا دی قسم میں ساڈے کول نہیں وہ رونا ہے وہ سیابا نہیں کیتا سیابا نہیں کیتا میں کیا سیابا پتر دیتے نہیں انہیں عرض کی یا رسول اللہ لے جاؤ اپنے اس غلام نو دیا جی دے کول تلوار ہوئے گی دشمن دا وار روکن دے واسطے ڈھال نہیں ہوئے گی کملی والے جب دشمن وار کرے گا میرا پتر کے کر دے گے 2-4 دن تک تلوار کھا کے تیرے قدموں دے اندر جان قربان کر دے گا قیامت والے دیہاڑے جس صف دے اندر سیدہ پاک حسین پاک دا کرتا لے کے آ جائے گی اس صف دے اندر میں اپنے پتر کو لے کے پیش کر دے گی یا اللہ میری بھی قبول کر لے یا اللہ بھی قبول کیا حضور میں اتو تک کتاب دے اندر پڑھے آپ کی ایک مائی انہیں سر دے بال لمبے سن حضور نے اعلان کیتا انہیں گھر دے اندر کوئی سوئی دے برابر کی شے نہ لبھی انہیں اپنے بالاں نوں کٹ کے رسی بنائی رسی بنا کے نا حضور کی خدمت دے اندر لے کے آ گئی عرض کر دی سونے اور کچھ نہیں اے میرے بالاں دی رسی قبول کر لو کسی غلام دی سواری بنن دے واسطے کام آ جائے تو نبی ہونا کیتے کچھ نہیں سب کچھ میرے حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم کے جڑے بال مبارک تھلے ڈگن نہیں سکتے وضو دے قطرے زمین تے ڈگن نہیں سن دیندے میرے حضور لواب مبارک خارج کرتے سن اس صحابہ سے تلیاں کرتے سن وہ جڑے نہیں سن ڈگن دیندے تے کی ہے یہ تینوں شک کے پاؤنا بدیاں نہیں بالیاں میں کیا بدیاں بالیاں سوکھیاں نے اے کام کرنے اوکھے نبی کریم امام الانبیاء دے غلام و دوسری بات انہاں نہ ماں دیکھیے نہ پیو دیکھے آئے جتنے حضور دی گل آئی ہے شاہ سیدہ دی حدیث سے پاک ہے جناب صدیق پاک جدو حضور دے غلام بڑے آپ کے والد محترم جناب حضرت ابو قحافہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے یہ کلمہ نہیں سی پڑھیا انہاں پاک کے اندر کلمہ پڑھیا علماء بیٹھے نے نہ اور بیت پیش کر رہا جناب صدیق پاک حضور کی بارگاہ کے اندر آئے نا تو جدو گھر گئے اٹھ کے تھے ابا کہندے کہ کتھے گیا سیں ابے دا کم ہوندا ہے پتراں نوں پوچھنا تے ہوے صدیق تے بولے جھوٹ آپ نے فرمایا میں حضور تاجدار ختم نبوت کی بارگاہ کے اندر سا یہ باپ نے کلمہ نہیں پڑھیا پتر مسلمان ہو گیا پتر نے دسیا میں حضور کی بارگاہ کے اندر سا ابے نوں ایک گل چنگی نہ لگی ابے نے حضور دی ذات کے بارے دے اندر کوئی نازیبا جملہ بولیا جڑا حضور دی شان کے خلاف سی روایات کے اندر آندا ہے شاہ سیدہ دی حدیث پاک ہے جناب صدیق پاک نے کوئی گل برداشت نہ ہوئی صدقہ پہ ہوئے آپ نے تھپڑ مارے اپنے باپ منہ باپ گڑڑا کماری کھا کے زمین پہ گر گیا کہ اللہ شاہ جی حضور صبح کا ویلا ہویا نبی پاک کی بارگاہ کے اندر کسی نے جناب پیغام دیتا خبر دیتی کہ تواڈے یار صدیق نے اج رات اپنے باپ کو مارے آئے میرے حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم آپ نے جناب صدیق پاک کو بلایا حضور نے فرمایا
फरमाया सिद्दीक ने गल सुनी है जी या रसूल अल्लाह मारे अपने वास्ते नहीं मारे सोनिया तेरी इज्जत वास्ते मारे है मेरे नबी का दिल नरम है मेरे पाक नबी ने फरमाया सिद्दीक रान देना सी नहीं सी मारना सिद्दीक पाक दी आंखां बस आईया ईमान मचल गया हाथ जोड़ के अर्ज करते ने लौ कान सैफ करीबम मिन्नी लकतलतहु लजपाला तुसी फरमांदे हो नहीं सी मारदा लौ कान सैफ करीबम मिन्नी लकतलतहु लजपाला जी उस वेले मेरे कोल तलवार होंदी ना खुदा दी कसम बाप दा सिर ला देना सी क्योंकि सोनिया अब्बा भी होई है जेड़ा तेरा गुलाम है मां भी होई है जेड़ी तेरी गुलाम है नारे तकबीर नारे रिसालत या रसूल अल्लाह नारे तहकीक नारे मुस्तफा जिंदाबाद नारे मुस्तफा नारे हैदरी नबी करीम वाले अंबिया दो गुलाम कोई बंदा है ना जनाबे वाला समझे कि जनाब इमोशनल करना नहीं जनाबे वाला हुजूर के सहाबा ने सब कुछ किया लेकिन आओ मैं बुखारी पढ़ने लगा बुखारी शरीफ बाब गज़वा खैबर यही हदीस पाक मुस्लिम आमद के अंदर है उलमा मौजूद ने मैं अपनी गल का जिम्मेदार हां मेरी गल रिकॉर्ड हो रही है अल्हम्दुलिल्लाह टू दी पॉइंट बात करन दादी हां मेरे नबी के सहाबा ने किन हुजूर का मिलाद मनाया अल्लाह तो मदीने ले जाए गोटियां तो हाथ ला के बोलो सुभान अल्लाह मेरे आका दे सहाबा हुजूर दे नाल गज़वा खैबर ते जा रहे हैं गज़वा खैबर वो जो है ना माशाअल्लाह गज़वा खैबर ते जा रहे हुजूर इमाम बुखारी पाक ने लिखा कि रास्ते दे अंदर ना सहराई इलाका रेतला मैदान आ गया जदों ये रेतला मैदान आया ना बच्चों मेरे वाले जनाब बंदी करो रेतला मैदान हुजूर ने फरमाया सहाबा इतनी सवारियां को रोक लिया जाए इलाका चंगा है जगह बड़ी चंगी है इनको जरा साह काट लो सवारियां को आराम दो आप भी आराम कर लो क्यों जानवर ने सफर किया इन्हों को पानी पिलाओ चारा पिलाओ आप खाना खा लो आराम कर लो क्यों मेरा नबी वो नबी है कुल या अय्युहन नास इन्नी रसूलुल्लाहि अलैकुम जमीया मेरा नबी सिर्फ इंसाना दा नहीं कायनात दे ज़र्रे ज़र्रे दा नबी ते रसूल बन गया मेरा आका दे सहाबा फरमाते ने सी बैठ के क़याम कीता हुजूर का हुक्म होया सरकार भी एक जगह पे बैठ गई इमाम बुखारी पाक ने लिखा कि जनाब हुजूर दे गोशहाए मुबारक कन्ना मुबारक के अंदर ना किसी दे गुनगुनान दी आवाज आई कोई बंदा गुनगुना रहा हुजूर ने जनाब हजरत बिलाल अबशी को बुलाया फरमाया बिलाल अबे कौन करा इन उसको जरा मेरे बुला के हजरत बिलाल अबशी पाक के यहाँ की सवारियां चेक कीता ऊंटनियां बैठियां सन एक ऊंटनी का कचावा लगा है उस कचावे के अंदर एक हुजूर के गुलाम ने हजरत आमिर बिन अकवा रज़ियल्लाहु तआला अन्हु उलमा ने शरह के अंदर लिखा कि हजरत आमिर बिन अकवा बड़े खुशगुलू सन बड़ा सोहना गला सी बड़ी खूबसूरत आवाज इन्हें कह लो बड़े सुरीले सन सुरीला बंदा किधर चुप नहीं रह सकता ये हकीकत का किधर ना किधर बैठ के कुछ ना कुछ रियाज करता रहता है गुनगुनाता रहता है सुरीला बंदा चुप नहीं पाता देखो जो होता बंदा सुरीले ही चंगा है वो वडेरे आप ना माशाअल्लाह बेसुरा बंदा मथे भी ना लगे हुजूर दे गुलाम भी सुरीले सन आप बैठ के गुनगुना रहे अखा बंद ने जनाबे बिलाल पाक गए ना जाके बांह हिलाई मोटा हिलाया अखा खुलियां फरमाते ने जी फरमाया अमर तेनों हुजूर पे बुलाते हैं सरकार पे बुलाते हैं हजरत आमिर पाक फरमाते मैनू सरकार ने बुलाया फरमाया जी आंदे ने बिलाल आज मेरी किस्मत की मेराज नहीं अगे मैं आप जाना सा अपना जाना और है उनका बुलाना और है बुलंदी पे अपना मकाम आ गया मेरा उनके मंगतों में नाम आ गया बिलाल आज बड़ी गल नहीं अगे आप जाना सा आज कवली वाले ने बुला लिया है नबी करीम मेरे मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप जनाब वाला जो जनाब हजरत आमिर बिन अखवाब की बारगाह के अंदर आ गए हाथ जोड़ के अर्ज करते रहे लजपाला
میرا پتہ چلیا ہے تساں مینوں بلایا ہے سونا میرا پتہ چلیا ہے تساں مینوں بلایا ہے آقا فرماندے نے جی عامر کی کر رہا سے اور حدیث پاک دے اندر نہ جناب والا قریب کا لفظ آیا نہ مدد کا لفظ آیا نہ نام کا لفظ آیا علماء بیٹھے ہوئے کہ بلا یہ حدیث پاک دے اندر آنا اشی کا لفظ آیا ہے آج بھی جدید عربی گرامر اٹھا کے دیکھو آنا اشی کا معنی علماء نے جیت کیتا ہے حضور کا غلام عرض کرتا ہے لجن پالا اکلا بیٹھا سو تیری یاد نے ستایا ہے سوڑیا اکھا قد کی دیا نے میرا مطلحہ کا رکھنا سامنے رکھے آئے میں تے اللہ پہر کے تیرے گیت گا رہے آسا وہ سٹی بولی دے اندر یار گیت گوڑا نوانے دے پتہ چلے صحابی رسول عرض کرتے اور گے سوڑیا میں تے تیرے کون گا رہے آسا اج سیدھا سپڑیے تے فضلے لگ جاؤ اج سی حضور کی تعریف کریے تے فضلے لگ جاؤ اور میرے نبی دے صحابہ نے جنہ مصطفیٰ دے گیت گائے نے لکھپال تے خلیمہ کا فرمان دے نے آمر اکلی اکلی میں یہ گھارے آئے آج رامے مدال کے جناب امینوں میں سنا کینے دے گیت گھارے آئے حضرت عامر بن اقوال کر دے نے سنا غلام حضر میرے پاک نبی نے فرمایا بلال ذرا صحابہ کو بلاؤ صحابہ میں جب بلال نے آواز ماری میرے آقا بیمار کھا دیا کر صحابہ تشریف لے کے آ گئے صحابہ فرمان دے رہے ریتلا میدانے توجہ میرے مل ریتلا میدانے میرے نبی زمین سے بہ گئے حضور کے صحابہ فرماتے نے اسی آقا دے پیچھے بہ گئے آج سنیا ذریعہ سے گلینا دے بہ گئے اور میرے نبی دیا ناتا پڑھنے والے ہو میرے نبی دے صحابہ نے جنہیں اکینا نظریہ نہ گلینا نہ جتائیاں رکھیا نے ریتلا میدانے اتری حضور دیا ناتا پڑھنے جا رہے ہیں چلو حضرت عامر بن اقوا گئے جناب بلال پاک کو فرمایا بلال آج ممبر پہ ہے کوئی نہ اسی غزوہ خیبر پہ جا رہے ہیں فرمایا ممبر پہ ہے کوئی نہ فرمایا قیامت تک جیڑا میرا میریا ناتا پڑے گا میرا ذکر کرے گا لوگی ممبر پہ بٹھان کے آپ کھلے گئے کہ سننے والے بڑھ جان گے فرمایا آج ممبر پہ ہے کوئی نہ جاؤ اتھری اٹھا لیا آج انہوں زمین سے بٹھا کے آج انہوں ہی ممبر پڑھا لیا جائے آمر لوگ اتھری نے بچاوے دے اندر بٹھا لیا گیا سرکار زمین سے بیٹھے لے اور میرے نبی بھی محفل تو ساڑھے سر قربان ساڑھی اگردنا قربان جائیے اس پاک محفل کو حضور کے صحابہ پیچھے دوبارہ بہ گئے جناب حضرت عامر بن اقوا رضی اللہ تعالیٰ آپ کو میرے پاک نبی نے فرمایا عامر گیت سنا جرا اکلا بہ کے گا رہے اسے جناب عامر بن اقوا نے آقا دے مطلحات دے مکھڑے دے اپنی نظرہ ٹکائیاں نے امام بخاری نے لفظ و لفظ لکھے آئے جناب کے سامنے پیش کرنا چاہتا آپ نظرہ ٹکائیاں نے حضور کے چہرے دے آپ جناب آیا پڑھتے جا رہے ہیں اللہم لولا انت مہتدینا ولا تصدقنا ولا صلینا فاغفر فداء لك ما ابقینا وثبت اقدام الا قینا زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد انہیں مانا انہیں مانا چلتا رہے گا یا علی اللہم لولا انت مہتدینا علماء بیٹھے سونا جے تسی کائنات کے اندر نہ ہوندے تہاڈا میلاد نہ ہوندا تہاڈی ولادت نہ ہوندی کائنات کو رونق عطا نہ فرماندے لولا انت مہتدینا سانو ہدایت کون عطا کرتا سانو ہدایت کون دیتا اگے خدا دی قسم صحابی رسول نے حد مقا دیتی فرماندے نے ولا تصدقنا اسی کتھوں صدقے دے ولا صلینا اسی کتھوں نمازاں پڑھنے جو
سونیا تیری آمد کی برکت دے نال رب دی معرفت نصیب ہو گئی. حضور تے صحابہ نے تے نعتاں پڑھیاں لیکن کملیا تینوں عربی دے اندر نہ لبن کتاب دے اندر حضور دیاں نعتاں. بھئی صحابہ پنجابی تے بولتے نہیں سن، انہوں دی زبان عربی سی، نہ پڑھا نہ پڑھے نہ دل ویکھتے، وہ تے جدن ویکھتے نے دل ویکھتے ہیں، زبانہ نہیں ویکھتے. حضور دے صحابہ نے نعتاں پڑھیاں نے کدی مسجد نبوی دے اندر بیٹھ کے ابو داؤد شریف کی حدیث پاک ہے. میرے آقا دے صحابہ حلقہ بنا کے مسجد نبوی دے اندر بیٹھے، حضور تشریف لے کے آ گئے. میرے آقا نے فرمایا کہ صحابہ کی پہ کر دے یا رسول اللہ تہاڈی آمد دا ذکر پہ کر دیا تے اے تے رب دا شکر ادا بھی کر دے. یار اور ملاد تو کی سچ سمجھدا نہیں ہے بکی میں کر کے صحابہ منان تے تینوں پاک ہونا ہے. حضور نے فرمایا صحابہ کی پہ کر دیو یا رسول اللہ تہاڈی آمد دا ذکر پہ کر دیا تے اے تے رب دا شکر ادا بھی کر دے. نبی پاک نے فرمایا صحابہ قسم اٹھاؤ یا رسول اللہ سانو رب دی قسم ہے اسی تہاڈی آمد دا ذکر پہ کر دیاں. کہ ابو داؤد شریف کی سیاستہ دی حدیث پاک کتاب ہے. یہ رب دا شکر ادا پہ کر دیں یا اللہ سانو رب دی قسم ہے. نبی پاک نے فرمایا صحابہ انہوں پوچھو با قسم کیوں لئیے، قسم کیوں لئیے. یا رسول اللہ فرماؤ تسی بہتر جان دے ہو رب بہتر جان دے. فرمایا قسم تاں لئیے اے ہونی جناب جبریل پاک میرے کو تشریف لے کے آئے تھے. نبی کریم امام الانبیاء غلام میرا آقا فرماتے ہیں جناب جبریل پاک تشریف لے کے آئے تے مینوں آ کے جناب والا پیغام دیتا ہے. فرمایا سونیا جانا ذرا اپنی مسجد کے اندر اج صحابہ کو دیکھتے صحیح اج تیرے یار رل کے بیٹھ کے تیری آمد کا ذکر پہ کر دینے او تے رب دا شکر ادا پہ کر دینے. فرمایا جڑے تیرے یار تیری مسجد کے اندر بیٹھ کے تیرے ملاد دی گلاں پہ کرتے نے رب عرش تے بیٹھ کے فرشتیاں دی اندر انہاں تے فخر کیا کرتا ہے. یہ حدیث پاک ہے ابو داؤد شریف کی. حضور کے صحابہ مسجد کے اندر بیٹھ کے میرے نبی دی آمد کا ذکر پہ کر دینے تے پھر جناب والا اب تو تے میں جناب اب چک بساوا دی سرزمین تے اے بھی مسجد ہے او بھی مسجد ہے او مسجد نبوی ہے اے بھی اللہ کا گھر ہے. اج اللہ دے گھر دے اندر رہ کے اسی حضور دی آمد کا ذکر کر کے اے تے رب دا شکر ادا کر کے نبی دے صحابہ دی سنت ادا کر کے اج کیوں نہ کہہ رہی ہے حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے. تھوڑی کیا بات ہے یار اللہ تھوڑی محمد و سلامت رکھے. اج جناب والا نبی دی آمد کا ذکر کر جائیے. اج مسجد کے در و دیوار اج فضا پر جاڑ اج حضور دے غلام بیٹھ کے اج نبی دا میلاد منا گئے نے. ہمیں جھنڈے میں کیا بات ہے جناب بازو کے سلامت نے ایک باری سجا بازو نبی کا جھنڈا بڑھا کے لہرا کے شیر پڑھ کے کہنا ہے حضور کیا بات ہے تہاڈی یار حضور آ گئے حضور آ گئے. میں دیکھ لیا تو چار بندیاں ہاتھ نہیں اٹھائے دیا تم حضور دی آمد کا چاہ نہیں یار انج نہیں ہاتھ اٹھا کے بولو حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے ہیں. اٹھو غم کے مارو چلو دے سہارا خبر یہ سنا ہو حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں
حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں انوکھا نرالا وسیع شان آیا وہ سارے رسولوں کا سلطان آیا وہ سلطان آیا ارے تک کے شاہو ارے بادشاہو خوشیاں منا حضور سلامت ہو حضور آ گئے ہیں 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 حضور آ